اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ، میں اشفاق ہاں۔ میلہ وچ ضلع مظفر گڑھ، لکھی چوک، دربار محمد موسیٰ۔ میزبان پارٹی دل پسند گروپ، مرتضیٰ کارلو، استاد اشفاق بلوچ، ساجد ملتانی، شہباز بلوچ۔ بامقابلہ پارٹی بھئی خان گروپ، استاد منا بلوچ، قاری سرفراز۔ ݙاند بھئی مرتضیٰ کارلو دا ݙاند کبوترا پڑ تے حاضر۔ دل پسند گروپ۔ ݙاند رمل کارلو دا شیش ناگ آ ڳیا۔ میزبان پارٹی دل پسند گروپ۔ ݙاند بھئی لطیف کھوسے دا دل پسند گروپ۔ ݙاند بھئی کالو بلوچ دا ݙاند شکرا۔ ݙاند بھئی قاری سرفراز دا ݙاند رس گلا۔ ݙاند ذاتی استاد، ݙاند بھئی چھوٹا نواب شاہد سیال دا۔ ݙاند بھئی استاد منے بلوچ دا۔ حمید کارلو دا ٹارزان آ ڳیا بھئی، ٹارزان خان گروپ۔ ݙاند بھئی استاد عباس کھنڈوئے دا ݙاند انگارا۔ دل پسند گروپ، پارٹی مرتضیٰ کارلو، استاد اشفاق۔ ݙاند بھئی مجید کارلو دا ݙاند ایرانی گھوڑا۔ دل پسند گروپ، پارٹی مرتضیٰ کارلو۔ ݙاند بھئی اسلم خان بلوچ دا ݙاند مٹھو، قصبہ مڑا۔ ݙاند بھئی ملک حنیف دا جگنو، پارٹی استاد منا بلوچ، خان گروپ۔ ݙاند بھئی چھوٹا ٹارزن، خان گروپ، پارٹی استاد منا بلوچ۔ شر شیطان کولوں بچا، اللہ آپس اتفاق اتحاد نصیب۔ الہی آمین۔ ربنا تقبل منا انك انت السميع العليم۔ الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين۔ اللہ پاک دا دور رنگ آئی دا برکت۔ جنت والی، 19 تاریخ سن 2025، مہینہ 11واں۔ لاہوریا۔ قاری سرفراز دی دستار بݨی تھی، قاری سرفراز، خان گروپ، پارٹی استاد منا بلوچ۔ پڳ مبارک تھیوے، پڳ مبارک تھیوے۔ کالو خان بلوچ، ماشاءاللہ سائیں، مبارک تھیوے۔ ایویں انعام ہی کرے پیا۔ الگ توں بخارا۔ ماشاءاللہ سائیں، پڳ سرفراز کوئی۔ قاری سرفراز دا انعام، سرفراز۔ اور جناب، خوش ہو کے انعام کیتا جناب دا۔ چاچے مرتضیٰ کارلو دی دستار بندی ہے۔ میلے مالک استاد ادریس لاہوری دستار بندی کرݨ۔ اتے ݙاند بھئی ملک حنیف دا، ملک رشید دا ݙاند جگنو، خان گروپ، پارٹی استاد منا بلوچ۔ ݙاند جگنو اتے آ ڳیا۔ اڳلا ݙاند بھئی مجید کارلو دا آ ڳیا۔ ݙاند ایرانی گھوڑا، دل پسند گروپ۔ ݙاند بھئی ایرانی گھوڑا تلے آ ڳیا۔ پارٹی بھئی مرتضیٰ کارلو، لطیف کھوسہ۔ دل پسند گروپ مکمل۔ تلے ݙاند ایرانی گھوڑا۔ ہائے، کیا بات ہے۔ چاچا مرتضیٰ کارلو بھائی اختر دی دستار بندی کریندے پئے۔ اے چاچا بھتریجا سائیں۔ کیا؟ میں پتہ ہے تہاݙا ہکا ڳالھ۔ ٹھیک ہو ڳیا۔ مہربانی سائیں۔ اوکے۔ چھوٹ ہو ڳیا۔ تلے ݙاند بھائی مجید کارلو دا ݙاند ایرانی گھوڑا۔ اتے ݙاند بھائی عبدالرشید دا ݙاند بھائی جگنو۔ تلے پارٹی بھائی دل پسند گروپ، اتے پارٹی خان گروپ۔ اتے ݙاند شجاع آباد توں تلے پڑ دا۔ تلے سوار استاد اشفاق بلوچ، اتے سوار استاد اللہ ݙتا موہاݨہ۔ ݙاند بھائی ایرانی گھوڑا۔ مبارکاں بھائی مجید کارلو، استاد اشفاق۔ مکمل دل پسند گروپ کوں مبارک۔ عبداللطیف کھوسے کوں مبارک۔ ݙاند بھائی ایرانی۔ السلام علیکم۔ بھائی مجید کارلو، عبداللطیف، مکمل دل پسند گروپ کوں ݙاند ایرانی گھوڑے جیتݨ دیاں مبارکاں ہو ڳیا۔ ٹھیک ہو ڳیا، تابعدار، مہربانی۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ ݙاند بھائی صفدر گوندل دا، خان گڑھ توں ݙاند بھائی گونا پڑ تے حاضر۔ ݙاند گونا۔ دل پسند گروپ، پارٹی بھائی مینو کھوکھر، ڈاکٹر عابد عباس بھٹی، ݙاند بھائی گونا، بھائی خادم کھوکھر، دل پسند گروپ، ݙاند بھائی خادم کھوکھر دا، ݙاند بھائی کریم بخش کھوکھر دا، ݙاند بھولا بھولا، دل پسند گروپ۔ اتے ݙاند بھائی ناصر والوڑ دا، ݙاند بھائی کوٹ مٹھݨ، ناصر والوڑ دا، دل پسند گروپ دے طرفوں۔ ݙاند بھائی مولوی بھلر دا، خان گروپ توں۔ ݙاند بھائی مولوی بھلر دا، ݙاند شہزادہ، پارٹی استاد منا بلوچ۔ ݙاند بھائی حمید موہاݨے دا، ݙاند شولا پڑ تے حاضر۔ ݙاند بھائی شولا، پارٹی استاد منا بلوچ۔ ݙاند بھائی لوہا پاڑ آ ڳیا بھائی، لوہا پاڑ۔ ݙاند بھائی ملک ستار تھہیم دا ݙاند باز۔ چھوٹ ہو ڳئے۔ تلے ݙاند بھائی عبدالستار تھہیم دا ݙاند باز۔ اتے نال بھائی ناصر وال وٹ دا۔ تلے سوار استاد منا بلوچ، اتے سوار اللہ ݙتا موہاݨہ۔ تلے خان گروپ، اتے دل پسند گروپ۔ اتے نال بھائی کوٹ مٹھو، لڑائی دا بݨے۔ لڑائی۔ قاری صاحب، کیڑھا ݙاند؟ آندری، 12؟ 12، 12، ٹھیک۔ 12 ݙاند، سالساں دی آواز۔ ناصر وال وٹ دا کوٹ مٹھن ݙاند۔ مبارکاں استاد اللہ ݙتا موہاݨہ۔ استاد جی مبارکاں، مبارکاں۔ ݙاند کوٹ مٹھن۔ ݙاند کوٹ مٹھن۔ ملک ناصر وال وٹ۔ مکمل دل پسند گروپ کوں مبارکاں بھائی۔ ݙاند بھائی زاہد کھڈوئے دا۔ ݙاند ہیلی کاپٹر پڑ تے حاضر۔ دل پسند گروپ۔ ݙاند بھائی صفدر خان گوندل۔ ݙاند گونا۔ ݙاند بھائی بشیر بھٹی دا۔ عباس بھٹی دا۔ ݙاند پرواز۔ ݙاند بھائی پرواز پڑ تے حاضر۔ ݙاند بھائی رانے یعقوب دا سکندرآباد۔ ݙاند گھوڑا، دل پسند گروپ۔ تلے ݙاند بھائی رمل کارلو دا آ ڳیا بھائی۔ ݙاند شیش ناگ، دل پسند گروپ۔ پارٹی استاد اشفاق بلوچ، مرتضیٰ کارلو، ساجد ملتانی، عباس کھنڈویا۔ مینو کھوکھر۔ ݙاند بھائی شیش ناگ تلے۔ ݙاند بھائی استاد اکرم لوہار the. Group طوفان، ݙاند بھائی ڈاکو اینڈ دل پسند گروپ۔ ݙاند بھائی ڈاکو پڑ تے حاضر۔ اتے ݙاند بھائی مولوی بھلر دا۔ ݙاند شہزادہ، خان گروپ۔ پارٹی استاد منا بلوچ، صفدر بلوچ، علی بھٹی۔ ݙاند بھائی شہزادہ اتے آ ڳیا خان گروپ دے طرف۔ السلام علیکم۔ صادق بھائی، صفدر، جاوید، چاچا محمد، خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ میلہ انشاءاللہ چنڳا جُبسی، جوڑ کافی ہن۔ شام تک اکھ نہیں ہٹاوݨی، ٹھیک ہو؟ بالکل صحیح۔ بالکل انشاءاللہ۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ اوکے ہو ڳیا۔ تلے ݙاند بھائی رمل کارلو دا۔ اتے ݙاند بھائی مولوی بھلر دا، ݙاند بھائی شہزادہ۔ تلے سوار استاد اشفاق بلوچ، اتے سوار استاد منا بلوچ۔ تلے ݙاند بھائی شیش ناگ، اتے ݙاند بھائی شہزادہ۔ ݙاند بھائی شیش ناگ۔ واہ رمل کارلو، واہ۔ ݙاند بھائی رمل کارلو دا شیش ناگ۔ مبارکاں بھائی استاد اشفاق بلوچ، مرتضیٰ کارلو۔ مبارکاں استاد۔ رمل کارلو مبارک۔ مکمل دل پسند گروپ کوں مبارکاں۔ بھائی عبداللطیف کھوسہ، مبارکاں۔ تلے ݙاند بھائی اسلم خان بلوچ دا۔ بلوچ دا ݙاند بھائی مٹھو، خان گروپ، قصبے مڑل توں۔ پارٹی استاد منا بلوچ، صفدر بلوچ، قاری سرفراز۔ ݙاند بھائی مٹھو، اسلم خان بلوچ دا۔ ݙاند بھائی سردار اعجاز چانڈیہ دا۔ ݙاند لجپال، نور شاہ ویرو چوک۔ خان گروپ، پارٹی استاد منا بلوچ۔ ݙاند بھائی سرخاب آ ڳیا۔ ݙاند سرخاب مستری ریاض دا۔ پارٹی استاد منا بلوچ، صفدر بلوچ، قاری سرفراز۔ اتے ݙاند بھائی استاد عباس کھنڈوئے دا۔ ݙاند انگارہ آ ڳیا۔ دل پسند گروپ۔ ݙاند انگارہ اتے۔ پارٹی بھائی مرتضیٰ کارلو۔ بھائی مجاہد جانگلہ، شالیمار ݙاند دے مالک، مہر مجاہد جانگلہ۔ مبارکاں بھائی مجاہد جانگلہ، ݙاند شالیمار دیاں مبارک۔ مبارک۔ او ݙاند بھائی اسلم خان بلوچ دا ہٹا ڳیا۔ ݙاند عباس کھنڈوئے دا آ ڳیا۔ ݙاند عباس کھنڈوئے دا۔ سوار عباس کھنڈوئے۔ ݙاند بھائی انگارہ۔ جیویں انگارہ، جیویں۔ اینوں عباس کھنڈویا آہدن بھائی جان۔ واہ کھنڈویا، واہ۔ واہ بھائی عباس کھنڈویا، مبارک۔ واہ جی مبارک۔ مکمل دل پسند گروپ کوں انگارے ݙاند دے مبارک۔ اسلم بلوچ آ، جݙݨ اللہ ݙتے تلے آئی ݙاند واندا آئی۔ کیا سمجھے بھائی نے؟ مکمل دل پسند گروپ کوں مبارکاں، ݙاند دے انگارے۔ ݙاند انگارے دیاں مبارک۔ چاچا مینو کھوکھر مبارک۔ واہ مینو کھوکھر۔ استاد جی مبارکاں۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ چلو مینوں تیکوں مبارک ہو۔ اوکے ہو ڳیا صاحب۔ انہیں چیلنج لا کے جتے، تساں اتے زور لا کے لائے۔ اللہ پاک تہاکوں عزت ݙے، تہاکوں مبارک۔ ساݙے خلاف سارا ماحول نکلا، سارے چکے، سارے بھائی۔ اوکے۔ اوکے، اچھا۔ 200 دا پیڑ ہی نہیں، چوتھی بند تھی ویسی، 100 تے آ ڳیا، سائیں کوں نہیں ڄاݨدے، آ ڳیا ہکلاں نے ودے۔ اوکے ہو ڳیا، اوکے۔ اوکے۔ چلو ݙاند بھائی خادم کھوکھر دا۔ ݙاند ہیرا، دل پسند کرو۔ پارٹی بھائی ساجد ملتانی، مرتضیٰ کارلو، رما کارلو، استاد عباس، مینو کھوکھر، ڈاکٹر عابد۔ تلے ݙاند بھائی ہیرا آ ڳیا۔ اتے ݙاند بھائی شہد سیال دا۔ ݙاند چھوٹا نواب، پارٹی استاد منا بلوچ، صفدر بلوچ، خان گروپ دی طرفوں، قاری سرفراز۔ اتے ݙاند بھائی چھوٹا نواب آ ڳیا، تلے ݙاند ہیرا۔ ہائی لیول جوڑ۔ تلے ݙاند بھائی ہیرا، اتے ݙاند بھائی شہد سیال دا۔ تلے ݙاند بھائی خادم کھوکھر دا، اتے ݙاند بھائی شہد سیال دا، ݙاند بھائی چھوٹا نواب۔ تلے سوار استاد ارشد، اتے سوار استاد منا بلوچ۔ تلے ݙاند بھائی ہیرا، اتے ݙاند بھائی نواب۔ قاری صاحب، ثالثی آواز۔ خادم کھوکھر والا ݙاند ہیرا وین تھی ڳئے۔ ثالثی آواز، قاری صاحب دی آواز۔ آواز منجھلے والا۔ قاری صاحب دی آواز، ثالثی آواز، ݙاند بھائی خادم کھوکھر دا ہیرا وین تھی ڳیا۔ مبارکاں بھائی دل پسند گروپ کوں۔ مرتضیٰ کارلو مبارکاں بھائی۔ مینو کھوکھر مبارک۔ مبارکاں بھائی، مبارکاں۔ چھایا بھائی، بھائی منجھلے والا چھایا بھائی۔ ݙاند بھائی سردار اعجاز چانڈیہ دا۔ نور شاہ، ویرو چوک، تحصیل چوک منڈا، ضلع کوٹلی۔ خان گروپ، پارٹی استاد منا بلوچ۔ تلے ݙاند بھائی اعجاز چانڈیہ دا آ ڳیا بھائی۔ اتے ݙاند بھائی مرتضیٰ کارلو دا۔ ݙاند کبوترا آ ڳیا بھائی، دل پسند گروپ دے طرفوں۔ ݙاند کبوترا۔ ݙاند بھائی کبوترا، کبوترا۔ لکھی چوک، دربار محمد موسیٰ، ضلع مظفر گڑھ۔ مرتضیٰ کارلو۔ السلام علیکم۔ بھائی خادم کھوکھر، ݙاند ہیرے جیتݨ تے تہاکوں مبارکاں۔ ہک ݙاند تساں جووݨے، انشاءاللہ ول اللہ پاک تہاکوں عزت ݙیسی۔ اوکے ہو ڳیا صاحب، مکمل دل پسند گروپ کوں مبارکاں، منجھلے والے کوں ڈھیر مبارکاں۔ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ ݙاݙا کریم بخش زندہ باد، پاکستان تے زندہ باد۔ اوکے، اوکے ہو ڳیا، اوکے۔ او، چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی سردار اعجاز چانڈیہ دا ݙاند لاجپال۔ اتے ݙاند بھائی مرتضیٰ کارلو دا ݙاند کبوترا۔ تلے سوار استاد منا بلوچ، اتے سوار استاد اشفاق۔ ݙاند بھائی لاجپال۔ ݙاند بھائی لاجپال۔ ݙاند بھائی سردار اعجاز چانڈیہ دا۔ واہ لاجپال، واہ۔ اینوں لاجپال آہدن بھائی جان۔ مکمل خان گروپ کوں مبارک۔ میں تیرے بوہے تے آکھنا، ݙو وچھے ڈھہہ ڳئے تے کتی ڳئے، ݙاند یکے میرے پھرݨ والے۔ اے میں کوندل کیتے چاہیا تاں کہ حافظ بلال چڑھے ٻیٹھے۔ واہ بلوچ واہ۔ اپݨا بݨ کے لٹ، غیر دی وٹھ اچ نہیں آندے۔ اساں شیر ہیں ہک دی ٹردے ہیں، گدڑاں دے کٹھ اچ نہیں آندے۔ او تیݙے وار سبھے بیکار ویسن۔ اساں سوچ دی لٹھ اچ نہیں آندے۔ اساں خود ارشد شکاری ہیں، کہیں باز دے جھٹ اچ نہیں آندے۔ چانڈیے بلوچاں کوں مبارکاں بھائی۔ ݙاند لاجپال۔ بھائی شکیل چانڈیہ، بھائی اعجاز، مبارکاں بھائی، ݙاند لاجپال، لاجپال، لاجپال ہو ڳئے۔ واہ چانڈیے واہ۔ جی وے چانڈیے۔ چلو ݙاند بھائی کریم بخش کھوکھر دا۔ ݙاند بھولا آ ڳیا۔ دل پسند کرو۔ پارٹی استاد مینو کھوکھر، مرتضیٰ کارلو، استاد اشفاق بلوچ، ݙاند بھولا، کریم بخش کھوکھر۔ واہ چانڈے دی چڑھی پئی ہے۔ واہ چانڈے، واہ۔ حاجی اللہ وسایا چانڈیا مبارک۔ تنویر ݙودھ۔ اوندے نال بھئی ریاض مستری دا ݙاند سرخاب، نور شاہ، ویرو چوک، خان گروپ، پارٹی استاد منا بلوچ، ݙاند بھئی سرخاب مستری ریاض، خادم چانڈیا۔ چھوٹ ہو ڳئے۔ تلے ݙاند بھئی کریم بخش کھوکھر دا، ݙاند بھولا۔ اتے ݙاند بھئی مستری ریاض دا، ݙاند سرخاب۔ تلے سوار استاد ارشد، اتے سوار استاد منا بلوچ۔ تلے دل پسند گروپ، اتے خان گروپ۔ اتے ݙاند سرخاب، تلے ݙاند بھئی بھولا۔ ݙاند بھئی سرخاب۔ ہاں بھائی چانڈ۔ استاد مبارک، استاد۔ استاد جی مبارک ہووے۔ کجھ نہ آکھے یار، ڳالھ سݨ یار۔ ڳالھ اے ݙانداں دی کہاݨی ہݨ شروع تھئی ہے۔ تلے ݙاند کالو بلوچ چلا ڳیا، دور لا کے ݙاند چومی۔ اچھا، چپ کرے۔ میں اڄ ہفتہ تھی ڳیا گوندل دی اخبار سݨدا ٻیٹھاں۔ تلے کالو والا دا پئے، جیویں دلیری دا کولے دلیری دا ݙاند چھوڑی۔ جیویں دلیری دا ݙیکھو۔ چپ کرے یار۔ چپ اے۔ ݙاند اپݨے علاقے یکری لوہار والے نال۔ چپ، چپ، چپ۔ آہدے کوئی 100 دا نوٹ ہووے۔ کوئی 100 دا نوٹ ہووے، اوئے او کݙاں ہر سڳدا ہے جیندا یار بلوچ ہووے۔ چن ماہی رب وسدیاں کوں اجڑا ݙیندے۔ توں بالکل چندر توں سوہݨا ہیں، رب بݨے ہوئے نقش ونڄا ݙیندے۔ جیویں ہجر تیݙے وچ تڑپیا میں، ایویں تیکوں وی تڑپا سڳدے۔ اے شاکر ٻول ہن سیاݨے دے، رب چیڑیاں توں باز مرا سڳدے۔ مبارکاں بھائی چانڈے بلوچ۔ نال بھائی سرخا، نور شاہ، ویرو چوک، تحصیل چوک منڈا، ضلع کوٹ ادو۔ چڑھی پئی ہے بھائی چانڈیاں دی۔ مکمل خان گروپ کوں مبارک۔ واہ سرخاب۔ استاد منا بلوچ، بھائی مجاہد، تہاکوں ݙاند۔ میں کوں ٹکرنا ہئی۔ تابعدار۔ میں نہ ٹائم ٹیبل نہیں بݨیا، میں نمبر ہی کہیں کوں نہیں ݙتا۔ اے اڄ اتھاں آ ڳئے۔ میݙا وسیب وی کجھ چھت تے چائی ودا ہئی، یا میݙا وسیب انہاں مخالف ہئی۔ ہݨ میں جانگلے نال کھڑے نہ کوئی زور لا کے نہ جو میݙے وسیب وچ آ۔ تہاکوں مبارک ہووے، شالیمار دی وی تے ݙاند سرخاب دی وی تے ݙاند لاجپال دی وی۔ زندہ باد۔ اوکے ہو ڳیا مجاہد بھائی، اوکے، اوکے۔ طرح دا صفدر خان گوندل دا ݙاند گونا آ ڳیا بھائی، پارٹی بھائی مینو کھوکھر۔ دل پسند گروپ، ݙاند بھائی صفدر گوندل دا گونا آ ڳیا۔ ہائی لیول جوڑ، مانگا مانگا ساڑی دا جوڑ۔ ݙاند بھائی گونا، تلے ݙاند بھائی ضلع مظفر گڑھ۔ ݙاند بھائی کالو خان بلوچ دا ݙاند شکرا آ ڳیا بھائی، شکرا۔ پارٹی استاد منا بلوچ، خان گروپ۔ ݙاند بھائی شکرا کالو خان بلوچ دا تلے آ ڳیا۔ گونا، صفدر خان گوندل دا، خان گڑھ۔ گونا اتے۔ تلے ݙاند بھائی کالو خان بلوچ دا ݙاند شکرا۔ میلے دا ہائی لیول جوڑ۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی کالو خان بلوچ دا ݙاند شکرا۔ اتے ݙاند بھائی صفدر گوندل دا ݙاند گونا۔ تلے سوار منا بلوچ، اتے سوار انصر بلوچ۔ تلے ݙاند شکرا، اتے ݙاند بھائی گونا۔ ݙاند بھائی گونا۔ ݙاند بھائی صفدر گوندل، واہ گوندل واہ۔ اینوں گوندل آہدے نی بھائی جان۔ استاد انصر بلوچ، دل پسند گروپ کوں مبارک۔ واہ انصر بلوچ واہ۔ عابد کوں مبارکاں۔ ڈاکٹر عابد مبارکاں بھائی۔ نویں رنگ ڈھول ݙکھیساں، مخلوق خدا دی خوش کریساں۔ میں تاں توں ہی شکریہ گنگا تھی ڳئی مر مر۔ میں تاں پھر تے ٻول ݙکھیساں۔ واہ ڈاکٹر عابد واہ۔ لومڑی جتنا ٹپے لومڑی شیر لال دی۔ واہ مستری واہ۔ صفدر گوندل مبارکاں، مینو کھوکھر مبارک۔ واہ مینو کھوکھر، واہ۔ عمران سپاہی مبارکاں بھائی، عمران سپاہی۔ مکمل دل پسند گروپ کوں ݙاند گونے جیتݨ جا مبارک۔ محسن جھورڑ مبارک۔ واہ گوندل، واہ گوندل دی بابا چڑھی پئی۔ ݙاند بھائی قاری سرفراز دا۔ ݙاند رس گلا۔ خان گروپ دے طرفوں ݙاند بھائی رس گلا آ ڳیا اتے۔ ݙاند رس گلا۔ کوں سلام ݙینا، ݙاند تلے والا آ ڳیا۔ ݙاند بھائی استاد اکرم لوہار دا۔ ݙاند ڈاکو آ ڳیا۔ ڈاکو۔ دل پسند گروپ، پارٹی میں مرتضیٰ کارلو۔ تلے ݙاند بھائی ڈاکو آ ڳیا، ڈاکو۔ ݙاند قاری سرفراز دا کچا ہو ڳیا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی اکرم لوہار دا۔ ݙاند ڈاکو۔ اتے ݙاند بھائی قاری سرفراز دا ݙاند رس گلا۔ تلے سوار کالو پہلوان، اتے سوار استاد منا بلوچ۔ تلے ݙاند ڈاکو، اتے ݙاند بھائی رس گلا۔ ݙاند بھائی رس گلا۔ مبارکاں بھائی قاری سرفراز، اینوں قاری سرفراز آہدن۔ واہ قاری واہ۔ مبارکاں بھائی قاری سرفراز۔ مکمل خان گروپ کوں مبارکاں بھائی، ݙاند رس گلے دیاں۔ واہ رس گلا واہ۔ مکمل خان گروپ کوں مبارکاں، ݙاند رس گلے۔ اینوں رس گلا آہدن۔ واہ قاری تیݙا دلیرا۔ مبارکاں بھائی رس گلے دیاں۔ واہ قاری واہ۔ ݙاند بھائی قاری سرفراز۔ اینوں رس گلا آہدن بھائی جان۔ واہ رس گلا۔ مہر شوکت سیال تیکوں مبارکاں بھائی۔ تلے ݙاند بھائی حمید موہاݨے دا ݙاند شولا آ ڳیا بھائی، شولا۔ پارٹی خان گروپ استاد منا بلوچ۔ تلے ݙاند بھائی حمید موہاݨے دا شولا۔ اے لطیف کھوسے دا، ݙاند لطیف کھوسے دا آ ڳیا بھائی۔ دل پسند گروپ دے طرف۔ ݙاند لطیف کھوسے دا۔ السلام علیکم۔ بھائی چانڈے بلوچ، استاد منا بلوچ خان گروپ وچ انٹری تھئی ہے۔ ݙاند لجپال تے ݙاند سرخاب۔ ݙاند لجپال تساں جتے تلے، اتے مرتضیٰ کارلو لئے۔ تہاݙا حساب کتاب پورا ہو ڳیا، تو میرے طرفوں مبارک جی استاد جی۔ میں لوکاں دے کچے ہوئے بݨائن ونڄائے نہیں۔ تابعدار۔ تے پھرݨ والے ݙاند تے میں شوق نال ٻہنا۔ اوکے ہو ڳیا۔ ٻئی ڳالھ ہے، پیر وقار شاہ کوں، پیر محی الدین شاہ، سانول شاہ، انہاں کوں ڈھیر ڈھیر مبارکاں ہوون۔ تابعدار۔ 12ویں دی 15 کوں مئی دی جاہ تے میلہ ہوسی۔ انشاءاللہ مکمل خان گروپ کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی، شکریہ۔ تابعدار، ٹھیک ہو ڳیا صاحب۔ اوکے ہو ڳیا، پاکستان زندہ باد۔ اوکے۔ السلام علیکم۔ بھائی مکمل خان گروپ کوں ݙاند رس گلے دیاں مبارک۔ قاری صاحب جیہاں دلیریاں ٻہوں گھٹ ودھ، بندہ کھڑدا ویندے، ایہو جیہے دلیر 10، 12 نہ ہوون۔ شغل ݙاڈھے تھی ویندن، ساری سمجھ۔ تابعدار، میدا کارلو تہاکوں مبارک۔ قاری جیہے بندے گھٹ ڄمسن، میری سمجھ وچ۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ جگلانی صاحب تیکوں مبارکاں، عابد گاݙی تیکوں مبارک، خیر مبارکاں تیکوں مبارکاں، مکمل خان گروپ کوں ݙاند رس گلے دیاں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا تابعدار، مہربانی شکریہ، پاکستان زندہ باد۔ تلے ݙاند بھائی حمید موہاݨے دا، ݙاند شولا، اتے ݙاند بھائی لطیف کھوسے دا۔ تلے ݙاند بھائی شولا، اتے ݙاند بھائی لطیف کھوسے دا۔ تلے سوار استاد منا بلوچ، اتے سوار استاد اشفاق۔ تلے ݙاند بھائی شولا، اتے ݙاند بھائی لطیف کھوسے دا۔ ݙاند بھائی شولا۔ واہ منا بلوچ واہ۔ مکمل خان گروپ کوں ݙاند شولے دیاں مبارکاں۔ واہ شولا واہ۔ حمید موہاݨے دا۔ مکمل خان گروپ کوں ݙاند شولے دیاں مبارک۔ واہ موہاݨا واہ۔ السلام علیکم۔ بھائی استاد انصر بلوچ، ملک سجاد، بھائی صفدر، بھائی بھائی شہباز مستری، ݙاند گونے جا، تہاکوں مبارکاں۔ بندے آہدے نہیں، میں چا کے آندن تے ول ویندن پئے۔ ٹھیک ہے بھائی، اے جوندے نہیں، لیکن اڄ تساں ݙاند جتے، عوام دا ہاں ٹھارے وے، ضلع چ بندے آہدے ہن بھائی ݙاند ساکوں گونا ݙکھاؤ، بھڄدا کینجھا۔ اڄ ݙاند تہاݙا بھڄے، تہاکوں مبارک ہووے میرے کول۔ تابعدار سائیں، ساری کوئی ہے سارے لائق۔ زندہ باد، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ ݙاند بھائی بشیر بھٹی دا، عباس بھٹی دا۔ ݙاند پرواز، ݙاند کوں پٹی لڳدی پئی۔ ݙاند پرواز۔ پارٹی بھائی مینو کھوکھر۔ اے موہاݨہ۔ مبارکاں حمید۔ ݙاند شولے دیاں مبارکاں۔ تلے ݙاند بھائی رو محبوب دا۔ اتے ݙاند بھائی کارلواں دا۔ اتے خان گروپ، تلے دل پسند گروپ۔ السلام علیکم۔ مہر شوکت سیال، استاد اللہ بخش پتافی، رمضان لیل بھائی کاشی، سارے دوستاں کوں ویلکم۔ میلہ چنڳا نہیں تھی ڳیا؟ تابعدار، شغل چنڳا تھی ڳیا، اللہ کرے نت ہووے پیا۔ انشاءاللہ ایویں ٹھا پھا لڳی رہوے۔ اوکے ہو ڳیا، ونار تے ایویں تھوڑی جئی دیر ہے۔ ٹھیک، ٹھیک ہے۔ میلے ݙیکھ، میں ایویں تھوڑی ہک دیر ہے۔ اللہ خیر کرے۔ انشاءاللہ ونار تے پڑ آوݨ والا ہے۔ سارے دوستاں کوں دعوت ݙیسوں انشاءاللہ۔ اوکے ہو ڳیا، پاکستان تے زندہ باد۔ ݙاند بھائی پرواز بشیر بھٹی دا۔ السلام علیکم۔ عباس کھنڈویا، ݙاند انگارے جا مبارکاں، استاد اشفاق بلوچ کوں مبارکاں، سارے دوستاں کوں، مرتضیٰ کارلو کوں، مکمل دل پسند گروپ کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا، تابعدار مہربانی۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ ݙاند بھائی بشیر بھٹی دا، عباس بھٹی دا۔ ݙاند دا جوڑ کرݨے، ݙاند کوں ٹرائی لڳی ہے، ݙاند دی دستار بندی تھیندی پئی۔ مینو کھوکھر دستار بندی کرݨ۔ ݙاند بھائی پرواز۔ ݙاند پرواز۔ السلام علیکم۔ بھائی بشیر بھٹی، چاچا مینو کھوکھر، صفدر بھائی، ڈاکٹر عابد، عمران سپاہی۔ ݙاند گونے جا تہاکوں مبارکاں، ݙاند پرواز دا جوڑ کرݨے، ݙاند کوں پٹی لڳ ڳئی، انشاءاللہ نیکسٹ میلے تے جُپ ویسی۔ اوکے ہو ڳیا صاحب، عمران بھائی تہاکوں مبارک ہووے۔ اوکے، مہربانی، شکریہ۔ تے ݙوجھی ڳالھ ہے نا۔ جی، جی۔ کالو بلوچ کوں کہ پتر پیو کوں کائنی بھونکدے رہندے۔ تابعدار۔ توں میݙا پتر آویں، اتے کوں پتر بݨائیں، جیویں بݨاوݨ دا حق آئی۔ اوکے، اوکے۔ ٹھیک ہے؟ اوکے، اوکے۔ اور کتے والی میں کرسیں، ول تاں کول زیادہ کرسیں۔ اوکے، اوکے، مہربانی۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ جی، جی، جی۔ ݙس، ݙس، ݙس۔ کالو بلوچ آ، تیں میکوں آکھے 2، 2 لکھ روپیہ بازی، میں تیکوں آکھے 1.5 ݙیویں تے 2 گھنیں۔ اوئے۔ اوکے ہو ڳیا، اوکے، مہربانی۔ کارلو والے کوں پٹی لڳدی پئی۔ ݙاند بھائی چھوٹے ٹارزن دی ٹرائی لیندا پئے استاد منا بلوچ۔ ݙاند بھائی چھوٹا ٹارزن۔ نہ لا یار۔ ݙاند بھائی ملک ناصر دا۔ تلے ݙاند بھائی لوہے پاڑ۔ اتے ݙاند بھائی اکرم لوہار دا۔ اتے سوار اللہ بخش پتافی۔ استاد اکرم لوہار۔ ݙاند بھائی ڈھولا ون تھی ڳیا، مبارکاں اکرم لوہار۔ استاد جی ݙاند ڈھولے دیاں، واہ اللہ بخش پتافی واہ۔ خیر مبارکاں، اوکے ہو ڳیا۔ ݙاند بھائی اکرم لوہار، ڈھولا ون تھی ڳیا۔ واہ ڈھولا واہ۔ السلام علیکم۔ بھائی حمید موہاݨہ، ݙاند رس گلے جا، ݙاند شولے جا، تہاکوں مبارکاں ہو ڳیا۔ کاری والے ٻچڑے، جیڑھی ݙانگ نہیں، بندے ٻہوں ݙردن۔ او بھائی جان، سارے ݙاند رزق اپݨے۔ الحمدللہ مزہ ہے۔ اے میرا ݙاند نہیں، اے وی کھڑن، جیڑھے کھڑن، اے سارے بھائیاں دے۔ جیڑھا میرے کول منگے، میں تابعدار۔ تابعدار۔ میں بھراواں دا نوکر۔ Okay, okay. جیڑھے وی میری پارٹی دے ݙاند ہن، جیندی خواہش ہووے میں لاوݨ تے تیار۔ اوکے ہو ڳیا۔ ہݨ اے ݙانگ کنے بندے نہیں ݙردے، ݙاند کنے ݙردن۔ ٹھیک ہو ڳیا، اوکے۔ ݙانگ تے محبت والی ہے۔ اوکے۔ زندہ باد پاکستان، زندہ باد۔ اوکے ہو ڳیا سر، مہربانی۔ استاد اللہ بخش پتافی، ݙاند ڈھولے جا تہاکوں مبارکاں۔ ݙاند اکرم لوہار دا ون تھی ڳئے۔ اللہ خیر کرے، وادھے گھاٹے ودھے رہندے، انشاءاللہ اے وی ݙاند بݨ ویسی۔ اوکے ہو ڳیا استاد اللہ بخش، مہربانی۔ پاکستان زندہ باد۔ تابعدار سے مہربانی، اوکے، اوکے، اوکے۔ ݙاند بھائی میدے کارلو دا، ݙاند ٹارزن، ݙاند دا جوڑ کرے، ݙاند پڳ مل ڳئی۔ ݙاند بھائی میدے کارلو دا۔ ݙاند بھائی زاہد کھنڈوے دا ہیلی کاپٹر۔ ݙاند دی دستار بندی تھی ڳئی، ݙاند دا جوڑ کرے۔ اوکے ویر، ول ٻئے میلے جُپ ویسی انشاءاللہ۔ اوکے ہو ڳیا۔ بھائی استاد منے بلوچ دا۔ ذاتی ملکی دی ݙاند استاد منے بلوچ۔ سوار استاد منا بلوچ۔ تلے ݙاند بھائی رائے محبوب دا۔ اتے ݙاند بھائی استاد ندیم دا، استاد ندیم مشوری دا۔ نتھ تے استاد ادریس لاہوری۔ اڳوں ہٹیاں۔ چل بھئی، رو محبوب دا جیت ڳئے۔